بلوچستان ءِ گورنر شیخ جعفر خان مندوخیل ءَ گوشتگ، سرکار درستیں سرمایہ کار ءَ سرجمیں آسراتی دئیگ ءَ تیار اِنت۔ بلوچستان ءِ مہلوک ءُ تاجر صوبہ ءِ موجودیں موقع ءَ چہ نپ چست بہ کن اَنت، ہستیں گواجن ءَ چہ نپ چست بہ کن اَنت ءُ معاشی دیمروی ءَ وتی کرد ءَ ادا بہ کن اَنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، من بلوچستان ءَ ناشرکاری جنگ ءِ نیام ءَ ٹپی بوتگیں ورناہانی عیادت کتگ۔ فوج، ایف سی، رینجرز ءُ پولیس ورناہاں وتی جان ندر کتگ اَنت۔ اے جاورحال گوست ءِ رد ءِ فیصلہانی سبب ءَ ودی بوتگ، ہما وہد ءَ کہ سینکڑوں ناشرکار یلہ کنگ بوتگ اَنت۔ اے وڑیں ردیں پالیسیانی سبب ءَ مروچی مئے ملک ءِ ورنا قربانی پیش کنگ ءَ اَنت۔ ایشانی قربانی راجدپتر ءَ ہمک وہد ءَ یات کنگ بنت۔ چولستان ءِ سٹی ءِ اوستہ محمد ءِ سیم سر ءَ غریب آباد ءِ نزیک ءَ کلات ءِ دمگ منگچر ءِ جاہمنند دوست محمد قوم محمد شے تیرگواری کنگ کشگ بوتگ، چشکہ اے ویل ءَ علی احمد جان ٹپی بوتگ۔ ملزمان ویل ءَ پہ جست ءَ اَنت۔ پولیس ءِ ردا اے ویل کوہنیں دشمنی ءِ سبب ءَ پیش اتکگ۔ بنشون ءِ گوشگ اِنت، بیران ءُ ٹپی دوئیں چہ کلات ءَ پہ پاتیا کوانی ءَ اتکگ اَنت۔ جمعیت علماء اسلام ءِ بنجاہی جنرل سیکرٹری ءُ ایم این اے مولانا عبدالغفور حیدری ءَ باگ ءَ پریس کانفرنس ءَ تران کتگ۔ گوشتگ کہ باگ یک کوہنیں ءُ قدیمیں شہرے، بلے سرکار ءِ نادلگوشی ءِ سبب ءَ باز پدمنتگ اِنت۔ سرکار قدیمی جاہانی نیمگ ءَ دلگوشی دئیگ ءَ نہ اِنت۔ جیکب آباد ءِ تھانہ تحصیل ٹل، تھانہ ہیڈ اسٹیشن ءِ راہبر چوک ءِ نزیک ءَ سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ ورنائے کشگ بوتگ۔ ورنائے پجار نواب بنگلانی ءِ نام ءَ چہ بوتگ۔ آ کشمور ءِ جاہمنند اِنت۔ ویل ءَ پد دمگ ءِ مردماں لاش ہژدری کاروائی ءَ پد سول اسپتال ءَ سر کتگ۔ پولیس ءِ ردا ویل کوہنیں دشمنی ءِ سبب ءَ پیش اتکگ۔ سانگڑ ءِ دمگ ہوڑ ءِ پرائمری اسکول فضل اللہ لغاری وانوکیں چک کڈک ءِ توکا نشتگ اَنت ءُ وانگ ءَ اَنت۔ ترندیں ساعتی ءَ کڈک چاریں نیمگ ءَ آپ ءَ اِنت۔ چکانی مات ءُ پتاں باز برا سیالداریں واکدار ءَ گوں اسکول ءِ ماڑی ءِ جوڑ کنگ ءِ واستہ درخواست داتگ، بلے انگت ءَ ہچ وڑیں گامگیج زورگ نہ بوتگ۔ شہداد کوٹ شہر ءَ یک فلٹر پلانٹے بوگ ءَ ابید مہلوک لیگاریں ءُ بدبوئیں آپ ءِ ورگ ءَ لاچار اِنت۔ دومی نیمگ گوستگیں یک ماہے ءَ واٹر سپلائی ہم مہلوک ءَ رسگ ءَ نہ اِنت۔ مہلوک روچے 500 کلدار ءِ ورگی آپ ءَ بہا زورگ ءَ لاچار اِنت۔ مزن وزیر شہباز شریف ءَ دارالحکومت اسلام آباد ءَ را زیبائی ءِ مثال جوڑ کنگ ءِ عزم ءِ درشانی کتگ۔ گوشتگ، اسلام آباد ءِ ٹریفک ءَ گوں سیادی داروکیں یک مزنیں منصوبگ جناح اسکوائر سرجم کنگ بوتگ۔ جناح اسکوائر منصوبگ ءِ سرجمی ءَ چہ اسلام آباد ءِ ٹریفک ءِ روانی ءَ را تیز کنگ بیت۔ اے منصوبہ برق رفتاری ءُ فرض شناسی ءَ چہ 72 روچانی تہا سرجم کنگ بوتگ۔ چیئرمین تحریک انصاف بیرسٹر گوہر علی خان ءَ گوشتگ، بانی پی ٹی I ءِ نمدی پسو کئیت، گڑا وش اتک کنیں۔ آئی ءَ آرمی چیف ءَ نمدی نوشتگ، من تنیگا آئی ءِ اے نمدی نہ ونتگ ءُ نہ چارتگ۔ بانی پی ٹی I ءِ نمدی ءِ مندرجات وت ونتگ ءُ گوشداشتگ۔ فوج ءِ مزن قربانیاں۔ پیکا ایکٹ ءِ ترامیم سپریم کورٹ ءَ چیلنج کنگ بوتگ۔ درخواست شہری قیوم خان ءِ نیمگ ءَ چہ جم دئیگ بوتگ۔ درخواست ءَ ترمیم کالعدم قرار دئیگ ءِ دزبندی کنگ بوتگ۔ درخواست ءِ سماعت ءَ فل کورٹ بینچ جوڑ کنگ ءِ دزبندی کنگ بوتگ ءُ موقف اپنائینگ بوتگ کہ پیکا ایکٹ حقانی ہلاف اِنت۔ پی ٹی I راہشون شبلی فراز ءَ گوشتگ، سیاسی عدم محکمی ءِ سبب ءَ ملک اوشت ءِ آماچ اِنت۔ ملک ءَ اگاں کسے سسٹم دیما برت کنت، آ ایوک ءَ جمہوریت اِنت۔ اے وڑیں سیاسی کیسانی مول مراد ایوک ءَ لیڈرشپ ءَ ہراساں کنگ اِنت۔ بانی پی ٹی I ملک ءِ جاوراں چہ باز تکانسر اِنت۔ ملک ءِ امن ءُ ایمنی جاورحال نگیگ اَنت۔ پیسریگیں بنجاہی ہزانگ ءِ وزیر مفتاح اسماعیل ءَ گوشتگ، دہکان کار ءَ تچک ءَ سبسڈی دئیگ بہ بیت، مئے دہکان ءَ کمک کنگ ءِ واستہ فرٹیلائزر فیکٹریاں کمک دئیگ بہ بیت۔ مئے اجناس ارزان بوگ ءِ سبب ءَ افغانستان ءُ ترکمنستان ءَ دیم دئیگ باں۔ نوں شما درملکی سرمایہ کاراں بحال بکن انت ءُ دمگی سرمایہ کاراں چہ کار بگرے۔ پاکستان ءَ 20 سال ءَ چہ 1 ڈالرے فارن ایکسچینج نہ اتکگ۔ کوئٹہ ءَ ہوار صوبہ ءِ جتائیں ضلعاں کمیں ہور ءُ کوہانی سرا کمیں برف گواری بوتگ۔ بلوچستان ءِ ضلع کوئٹہ، زیارت، پشین، ژوب، قلات، مستونگ ءُ قلعہ عبداللہ کمیں ہور کمیں برف گواری بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا آؤکیں 24 کلاکانی نیام ءَ صوبہ ءِ گیشتریں دمگاں موسم ہشک ءُ سک سارت بیت انت۔ بلوچستان ءِ ضلع پشین ءِ نجی اسپتال ءَ گیس سلنڈر ءِ لیکیج ءِ سبب ءَ تراکے بوتگ۔ نجی اسپتال ءَ بئیوکیں تراک ءِ سبب ءَ ہفت مردم ٹپی بوتگ۔ تراک ءِ سبب ءَ نادراہجاہ ءِ ماڑی ءَ ہم تاوان بوتگ۔ تراک ءَ چہ ٹپی بوتگیں مردم پشین سول اسپتال ءَ برگ بوتگ انت۔ جیکب آباد ءِ نزیک ءَ پولیس موبائل ویل ءِ آماچ بوتگ۔ ویل ءَ سئے کارندہ ہوار ہشت مردم ٹپی بوتگ۔ ویل مزن دگ ءِ نزیک ءَ پیش اتکگ۔ ویل ءَ ٹپی بوتگیں مردم سول اسپتال ءَ سر کنگ بوتگ انت۔ سپریم کورٹ ءَ فوجی آمدگساں سویلینز ءِ ٹرائل ءِ ہلاپ انٹرا کورٹ اپیل گوشدارگ ءِ نیام ءَ جسٹس جمال مندوکیل ءَ ریمارکس ءَ گوشتگ کہ آرمی ایکٹ ءِ ردا فوجی آمدگسانی چے اختیاراں؟ سپریم کورٹ ءِ جسٹس امین الدین خان ءِ سروکی ءَ ہپت باسکی آئینی بینچ ءَ فوجی آمدگساں سویلینز ءِ ٹرائل ءِ ہلاپ انٹرا کورٹ اپیل ءِ سرا کیس گوشداشتگ۔ سزا یافتہ ملزم اعظم جنید ءِ وکیل سلمان اکرم راجہ ءَ دلائل داتگ ءُ گوشتگ، ایف بی علی کیس ءَ 1962 ءِ آئین ءِ ردا فیصلہ بوتگ۔ خیبر پختونخوا ءِ قبائلی ضلع شمالی وزیرستان ءِ دمگ میر علی ءَ بارودی سرنگ ءِ تراک ءَ یک افسرے ہوار پنچ سیکورٹی اہلکار ٹپی بوتگ انت۔ سیکورٹی فورسز ءَ جتائیں کاروائیاں یک کمانڈرے ہوار چار مبینہ ناشرکار کشتگ۔ بنشون ءَ اے ہم گوشگ انت کہ تراک ءَ پد سیکورٹی فورسز ءَ یک فالو اپ آپریشن ءَ سئے ناشرکار کشتگ۔